ڪهڙا پينٽي بهتر هڻوس ڀيلا. بهتر. يار يار اهو ڪهڙو طريقو آهي رستي ويندڙ کي هي ڀينڊ ٿا هڻن. يار اهو چاچو ناهي ويٺو ان سان وڃي ملان ٿو ان کي شڪايت ڪيان ته هنن جاهلن کي ڪوئي روڪي ڀلا هي ڇو ٿا رستي ويندڙن کي تنگ ٿا ڪرين. او چاچو چاچا ٻه منٽ هيڏي ته. اڙي پوليس اچا. ڀڄ ري ٽلو ڀڄ. ڪاڏي ٿا ڀڄو چاچا ٻه منٽ بيهو. عباس تون پوليس آ نه ابا. نه چاچا مان پوليس وارو ناهيان. ۽ باقي پولو وارو آ نه. نه ته نه اسان ته بال پوليو ڪون پيندا هل. چاچا نه مان پوليس وارو آهيان نه مان پوليو وارو آهيان مان اين جي او طرفان آيو آهيان احساس پروگرام جا جيڪي به ماڻهو آهن انهن کي ويريفائي ڪرڻ هي توهان جي ڳوٺ جا ڇوڪرا مون کي ڀتر ٿا هڻن سو ان لاء مان توهان وٽ آيس. ها پوء ائين چئو نه يار. چاچا توهان پنهنجي ٻارن کي سمجهايو نٿا ته ٻاهران ڪوئي مهمان اچي سا ان کي ڀتر هڻڻا آهن. ابا هيڏي آ هيڏي هيڏي هڪ منٽ هيڏي سمجهايان. هاڻي توهان پنهنجن ڇوڪرن کي سمجهايو ته منهنجو رستو روڪيون بيٺا آهن ته هتان هٽي وڃن جيئن مان گذري وڃان. اڙي ابا توکي ان ڇوڪرا آهن تيز هن کي ڪير به روڪي هاڻي تون هڪڙو ڪم ڇو نه ڪندو آن. ڪهڙو ڪم ڪيان؟ گساء نه گوهيون مار نه. هي ڀينڊ جي اچي نه هي ڏس هي هاڻي ڀينڊ آيو هي هي ڪري هي گسايو وڃ نه ۽ توکي اهو آفيسر باقي ڇا جو يار اهو مان توکي سمجهايان وڃ ڪم ڪر باقي مان ڊڄيو ڀيڻا مان جيڪو پوليس وارو الائي ڇا آهي. توهان پنهنجي ٻارن کي سمجهايو نه ٿا ته مان گوهيون هڻان هيئن ڪيان مان. مانجا آهن مانجا پنهنجا ٻار چٽيل آهن چٽيل آهن باقي پاڻ کي ڀينڊا آهيون اٿن مان جيڪي چيم شايد اهو ڀينڊن وارو همراهه آهي. تون گساء بس ڀينڊا گساء وڃ. پاڻي ته پياريو ڀلا. ها وي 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 مان پياريان ٿو کڻي اچان ٿو پاڻي. ڇڙيو پاڻي پياريندين يا. او ڇورا گوڌا هيڏي جڳ پاڻي جو ڀريو آ جلدي ڪر. الا وي هوڏي وي. ادو چاچا. جي. ان کي چئو ڀلا ڪجهه ٿڌو پاڻي کڻي اچي فرج مان. ها ادا دلي دلي جو ڀريو آ دلي جو وڃ وي هوڏي. شڪر ٿيو جان ڇٽو آ هي ته صفا پينٽ پائي ائين لڳي پري کان آفيسر مان جيڪو پوليس آ الائي پولو وارو الائي ڇا آهي حالت ڏسيس ويو اڙي هي ته کڙو آ شو. چاچا هو توهان جا ڇوڪرا وري اتي ئي بيٺا آهن نٿا وڃڻ ڏين. يار چو مان کي گوزون ڪيو ٿي مان کي ڪلو ڪلو ڪندو هوندو آهيان ڇا ڀلا مان چيو آ نه بس ايندو آ نه مان ڇورو. سنڌ جا ماڻهو ته مهمان نواز هوندا آهن، توهان ڇو هر ڳالهه تي وڙهو پيا ٿا مون سان؟ بابا اسان غريب ماڻهو آهيون، با هلي وڃي ويهه نه بس اچي ٿو مهمان نوازي ڪندو آهي تنهنجي ته ويهه کاڙو ڏي. مان ڪلاڪ اتي ويٺو هوم پاڻي ڪونه کڻي آيو. ڪلاڪ ڪونه ته ڪوڙ آفيسر ٿي ڪري ڳالهائين ٿو، هاڻي جو هاڻي اچي ٿو تون هل هل ته سهي وڃ ته سهي نه. اڙو نا مراد نه هڻو ان کي ڀينڊا هلو تون به گساء نه ٿورو وڃ وڃ آفيسر ٿيو اسان جي لاء عذاب. يار ڪافي ٽائيم ٿي ويو آ چاچو اڃا ڪونه آيو آ. ڪاش اسان جي سنڌ جي اندروني علائقن ۾ تعليم جو رجحان هجي ها ته اهي مون سان ائين ڳالهائين ها يا مون کي ڇوڪرا بهتر هڻن ها پر افسوس تعليم جي عدم موجودگي جي ڪري اسان اونداهي جي طرف وڃون پيا.